السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل NDK بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں سید گنج ڈکشنری اپلیکیشن سرا۔ گلیں چاروکاں، شما سرپدیں کہ سید گنج پہلا بلوچی ڈکشنری کتابیں کہ آ نمیرانیں سید ظہور شاہ ہاشمی ءَ نبشتہ کتگ ءُ آئی ءَ شمارا ہرچ وڑیں لبزانی مانا دست کپی۔ گلیں چاروکاں، مرچی ما شمارا کم وتی زانت ءِ حساب ءَ سرپدی دیں کہ سید گنج اپلیکیشن ءَ شما چون یوز کت کنیں۔ گلیں چاروکاں، بیائیں ما اوپن کنیں، بزاں کہ پچ کنیں سید گنج اپلیکیشن ءَ۔ گلیں چاروکاں، شروعات ءَ شما پچ کنیں، اے وڑیں پیجے شما دیما کہ ادا لکھتگاں کہ المد الف بے پے سجیں وارڈ بلوچی ءَ لکھتگاں، بزاں کہ بلوچی آب لکھتگاں، ہما آب ءَ، ہما لبز ءَ کہ شما درگیجگ لوٹیں، ہما لبز، ہما آب سرا کہ شمارا سرپدی رسی، جیسا کہ ما نوں جنگاں جیم ءَ نا، جیم ءَ جنیں، ہما لبز کہ جیم سرا شروع باں، ہماہانی مانا شمارا دست کپاں، جیسا کہ ادا لکھتا جابل، جابل نوں شما ادا کلک کنیں، ادا پورے ہیں ڈیٹیل کہ جابل مانا چی ایں۔ گلیں چاروکاں، ادا لکھتگ جابل، جابل مانا اشیں کہ چہ دارا جوڑ کرتگیں گوندوچ کہ گوں آئی ءَ پاد دوچ انت ءُ پاد دوچ یا پاد دوچ۔ گلیں چاروکاں، شما سرپدی دا کہ جابل ءِ مانا چو اے وڑا لکھتا سید ظہور شاہ ہاشمی ءَ۔ گلیں چاروکاں، ادا شمارا ہرچ وڑیں لبز ءُ آیانی مانا دست کپی، شما وتی بلوچی ڈکشنری شمارا آسانی ءَ پلے اسٹور توکا رسی۔ سنگتاں بلاہیں شریں زبردستیں جہدے کتا کہ ایشی ءَ را یک ایپسی صورت ءَ داتا۔ پرچا کہ ہرچ وانوک واسطہ ارزانی ایں ءُ آئی ءَ آسانی ءَ پلے اسٹور توکا دست کپی ءُ آ وتی زبان ءِ ہما لبزانی مانا شری سرا سرپد بوت کت کن۔ گلیں چاروکاں، یک دگہ یک شریں چیزے ایشی توکا مان کہ ادا لکھتا کہ لبز درگیجگ ءَ ادا نبشتہ بکنیں، بزاں کہ سرچ، انگلش ءَ گوشن سرچ نا، سرچ اگر لبزے شما کنگ لوٹیں گڑا ادا سرچ بکنیں تے، جیسا کہ ما ادا سرچ کناں، مولم سرچ کناں باریں۔ لبز کمو غلط بو لکھگا۔ گلیں چاروکاں، شما گندے کہ ما مولم سرچ کن، مولم ڈائریکٹ ات۔ نوں بیائیں شمارا پیش داریں کہ مولم ءِ مانا چی ایں۔ گلیں چاروکاں، سید ظہور شاہ ہاشمی ءَ لکھتا کہ مولم مانا مطلب کہ موسم، بوم، ہوا، زاریں کچلاں مولم نزیریت وت، کئیت مئے سلام ءَ یات ترانگ زہیر چاڑ۔ شما سرپد بوتیں کہ مولم ءِ مانا چو اے وڑا ہاں۔ گلیں چاروکاں، سید گنج ءَ الم بوانیں اور وتی زبان ءِ لبزانی مانایاں سرپد ببیں۔ آ نوک باندیں شاعر استاں، آیانی واسطہ اشی وانگ باز ضروری ایں، پرچا کہ یک شریں شاعری کرا لبز بئیگ الم ضروری ایں۔ اگر لبز ہما وقتا بیت گڑا تو سید گنج ءَ وانئے۔ گلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بو۔ اگر دوست بو، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مبیں۔ ہر کجائیں وش ءُ وشحال باتیں۔ وشیانی نود شمے سرا ساہیل ءُ ساچان باتاں۔